دۇنيادىكى ئەمگەك مۇستەملىكىسىگە قارشى تەشكىلات بولغان ئادىل ئەمگەك بىرلەشمىسى خەلقئارادىكى داڭلىق ماركىلىق شىركەتلەرگە شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك سىستېمىسىنىڭ بىر پارچىسى بولماسلىقى ھەققىدە چاقىرىق قىلدى. مەزكۇر ئورگان ئادىداس، نايك ۋە پيۇما قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان شىركەتلەرنى شەرقىي تۈركىستانغا چېتىشلىق بارلىق مەھسۇلاتلارنى سېتىۋېلىشنى توختىتىشقا چاقىردى. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى ئۆتكەن ھەپتە ئېلان قىلغان بىر دوكلاتتا خىتاينىڭ 2017-يىلدىن 19-يىلغىچە نەچچە ئون مىڭلىغان ئۇيغۇرلارنى شەرقىي تۈركىستاندىن خىتاينىڭ ھەرقايسى جايلىرىدىكى زاۋۇتلارغا يۆتكەپ، مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقى، بۇلارنىڭ ئىچىدە دۇنياغا داڭلىق ماركىلارغا مال تەمىنلەيدىغان ۋاكالەتچى زاۋۇتلارنىڭمۇ بارلىقى ئوتتۇرىغا قويۇلغان ئىدى. ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھېلىھەم خىتاينىڭ ئۆزلىرىنى تەقىب قىلىشىدىن خەۋپسىزلەنمەكتە. ئۇلار بۇنى ئاشكارىلىسا، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئائىلىسىدىن ئۆچ ئېلىشتىن ئەنسىرەيدۇ. ئوخشاش ئەھۋالنىڭ تۈركىيە ۋە باشقا دۆلەتلەردە ياشايدىغان ئۇيغۇرلارنىڭمۇ بېشىغا كەلگەنلىكى مەلۇم. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، نام-شەرىپىنى ئاشكارىلىمىغان بىر قىسىم ئۇيغۇرلار خىتاي دائىرىلىرىنىڭ ئوخشاش بولمىغان ئۇسۇللار ئارقىلىق ئۆزلىرىگە تەھدىت سالغانلىقىنى بىلدۈردى. بەزىلىرىنىڭ خىتاي كونسۇلخانىسىغا تىزىمغا ئالدۇرۇش ھەققىدە ئۇچۇر تاپشۇرۇۋالغانلىقى، بەزىلىرىنىڭ خىتاي پاسپورتىنىڭ يېڭىلاپ بېرىلمىگەنلىكى، بۇنىڭ ئورنىغا پەقەت بىر قېتىملا ئىشلەتكىلى بولىدىغان ساياھەت بەلگىسى بېرىلگەنلىكى ئاشكارىلاندى. خەۋەردە ئېيتىلىشىچە، بۇ تەقىب ۋەھىمىسى چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھاياتىنىڭ بىر قىسمىغا ئايلىنىشى بىلەن بىرگە، ئۇلارنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئائىلە ئەزالىرى ۋە يېقىنلىرى غايىب بولۇش قاتارلىق ئەھۋاللارغا دۇچ كەلمەكتە. تۈركىيە چېگرىسى ئىچىدە تۇنجى ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بايقالدى. تۈركىيە سەھىيە مىنىستىرى فەخرىدىن كوجا 11-مارت كېچىدە بايانات ئېلان قىلىپ، كورونا ۋىرۇسى گۇمانى بىلەن تەكشۈرۈلگەن بىر كىشىدە ۋىرۇس بايقالغانلىقىنى بىلدۈردى. ئۇ كېسەلنىڭ ۋىرۇسنى ياۋروپا زىيارىتى جەريانىدا يۇقتۇرۇۋالغانلىقى مەلۇم بولۇپ، تاشقى دۇنيادىن پۈتۈنلەي ئايرىۋېتىلدى. ئۇ بىر ئەر كىشى بولۇپ، ئەھۋالى ياخشى. ئائىلە ئەزالىرى ۋە يېقىنلىرىمۇ كۆزىتىشكە ئېلىندى. ھەر بىر ۋىرۇس گۇماندارى دەپ قارالدى، دېدى. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان يېڭى تىپلىق كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار دۇنيا مىقياسىدا 116 مىڭدىن ئاشتى. ۋۇخەن ۋىرۇسى ھەققىدە سانلىق مەلۇماتلارنى تەمىنلەپ كېلىۋاتقان ئوردومېتىر تورىنىڭ ئەڭ يېڭى ئىستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، 10-مارت سائەت 19دىن 30 مىنۇتقىچە دۇنيا مىقياسىدا يۇقۇملانغۇچىلار سانى 116964، ئۆلگەنلەر سانى 4095 بولۇپ، 64760 كىشى داۋالاپ ساقايتىلغان. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي سىرتىدا يۇقۇم ئەھۋالى ئەڭ ئېغىر بولغان دۆلەتلەردىن بىرى بولغان ئىتالىيەدە يېڭىدىن 168 كىشى ۋۇخەن ۋىرۇسىدا ئۆلگەن. بۇنىڭ بىلەن ئۆلگەنلەر سانى 631گە يەتكەن. رۇسىيە پارلامېنتى رومادا ئۆتكۈزۈلگەن ئومۇمىي يىغىندا رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ۋەزىپە مۇددىتىگە چەكلىمە قويىدىغان ئاساسىي قانۇن ماددىلىرىنى ئۆزگەرتىش ھەققىدىكى تەكلىپ قوبۇل قىلىندى. بۇ تەكلىپ 380 ۋەكىلنىڭ قوللىشى، 43 ۋەكىلنىڭ قارشى چىقىشى ۋە بىر ۋەكىلنىڭ ئاۋاز بېرىشتىن ۋاز كېچىشى بىلەن ماقۇللاندى. بۇ لايىھەگە ئاساسەن، پۇتىننىڭ يېڭىدىن پىرېزىدېنت نامزاتى بولۇشىنىڭ يولى ئېچىلدى. رۇسىيەدە 22-ئاپرېلدا ئۆتكۈزۈلىدىغان ئومۇمخەلق ئاۋاز قويۇشتا بۇ تەكلىپ ماقۇللىنىپ قالسا، پۇتىن 2036-يىلغىچە دۆلەت رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىسە بولىدۇ. ھىندىستاندا مۇسۇلمانلارغا قارشى ھۇجۇملار داۋاملاشماقتا. پايتەخت يېڭى دېھلىدا مۇسۇلمانلارنى چەتكە قاقىدىغان گىراژدانلىق قانۇنى نامايىشلارغا يول ئاچتى. بۇ نامايىشلار كېيىنچە مۇسۇلمانلارغا قارىتىلغان زوراۋانلىق ۋەقەلىرىگە ئايلاندى. دېھلىدىكى مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇراقلىشىدىغان رايونلاردا ئۆي، ئىشخانا ۋە مەسچىتلەر يېقىلدى ۋە ئوت قويۇۋېتىلدى. نارېندرا مودى ھۆكۈمىتىنىڭ مىللەتچى سىياسەتچىلىرىنىڭ كۈشكۈرتۈشى بىلەن بۇددىستلار ۋە ساقچىلار مۇسۇلمانلارغا ھۇجۇم قىلىشقا باشلىدى. ئۆتكەن ھەپتە كوچىغا چىقىش چەكلەنگەن بولسىمۇ، لېكىن كۆپىنچىسى مۇسۇلمانلارنى ئۆز ئىچىگە ئالغان 47 كىشى ئۆلدى. بۇنىڭ بىلەن 2019-يىلى 12-ئايدىن بۇيان توقۇنۇشلاردا ئۆلگەنلەر سانى 79غا چىقتى. يېقىنقى ئىككى كۈن ئىچىدە تۆت مەسچىتكە ئوت قويۇۋېتىلدى. بۇ ۋەقەلەرگە قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بايانات ئېلان قىلىپ، ھىندىستاندىكى مۇسۇلمانلار مەسىلىسىدە دۇنيانى ئاگاھلاندۇردى. ئۇ مۇنداق دېدى: «دۇنيا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىغا سۈكۈت قىلدى ۋە ئاخىرى بۇنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئايلىنىشقا سەۋەب بولدى. دۇنيانى ئوخشاش بىر ئەھۋالنىڭ ھىندىستاندا تەكرارلانماسلىقى ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈشكە چاقىرىمەن» دېدى.